السلام عليكم ورحمة الله وبركاته. كبرات تمهارو رتيل كمون ناي كرام جايشنا ذات سعد ملغتي ني ممهران ممسكن زت دالوتيا هذي نيري مسمن نيري انتاي جيري إلين نفسي حاتتكو كبابي كغير مسراخو ملسي سينو اللغات تجنقو وينبر نيري نفسي أأميني كوتي مردي ديليك أسيني حلف لون كتاب كفتكو كم استبرها النجرها كراكو جدا يقبركن ولا انت تقاقخو بوزحات لنا بكم زي تسمدنا جيغانا خين الرم جيغانا سلزيلا لنا نغسلو دما كم تنايك قدمنا ولا أم مساجد جمعنا سجدنا إمام سجاجي خوينو يسمعنا واي إذا نشتي فلتتسي كمي حدقنيا أعويرا أعنتنا أدون كيرا برنا تعبيت مريضا أشنفاتنا كم ززرا أي محمد عركنا التابع يخم تنبر زلخم بلنا انتاي مالت كايلنا مسملسنا وعالم دا تشاوي لا حريقاتكم ديا إلو ملسلنا قصلي تجويد زبهالدو سمعكم تفلتو كجنحنا خا جمري عين فتيتو وسمعنا انتاي منعنا اي بقولعتنا دينا كتبنا درددنا السودا كلاتنا دي كنان إلو ملسلنا انتاي دايو تسقبنا بلنا ورتل القرآن ترتيلا دون فلت سمعنا وبلنا أفنا ملينا بل أبصرة المزمل ربي خمزي بلنا بمعكني وي بميزاناوي أقباب قرآن دما قرأ مالت قرآن كس كان هادي كان مقرأ بقبو أدما مسان أقرال صافدلاتن دمسساتن كمون ترجمات نمردان نمستنتانن تخرج بمهاب كالتيفكا وي بتهوخ أيكونن إذي رسول صلى الله عليه وسلم زغبرو إيو نتوم فيدلات بنتصر يدمسومن كم أدلاين نتلما ينوحو من نبري حراي بالحجس إدنا هبنا بلا بيك من مهار حبرنا أجاخو مسوس أبيدكم يزولو أكا قليل لنا فري مسجد عمر بن الخطاب مشايخ اللونا تليفوننا حزنا أبجزنا بنا ندستنا مسدرانا ولا أمكنا خينا ندس معنا رتلا كرامي تبهال الله كل زكال لتلنا كيبرت عنا دما كوني بقانقانا إذا مسمعنا تولو تمزقبنا أتو مسبلنا دما أتا أبينا نيرنا بلنا موق فقرن حونة أبتمهارن ممهاران مستعذبنا حقوسات كنا خاك أتصلنا نبكى على أي درجة مسحلفنا نقدم أي درجة خن مهر بقعات يخم تبهلنا واي قرم أقوارا لنا خاات تقرمنا جند ما قرب سقا بلنا كتسيلو متببع مستقبلنا تركم بلق ولو آية مسمعنا جمرنا يوحب وقرنا فقاد رب خينو تعودنا مكرنا دما كتسلنا الحمد لله قال ربي خن مهر زبك عنا بزقات أمين بزعبا مهرنا نشتي كبل ويكغسلك أفكر لي ممهر مخان انتاي مخان مالتيو إلنا انت حتيتنا بوزح مسات إذا خونا مرستات كنركب نخل ممهرنا أب مبزحتو حبرة صبات عابي بوتان كبرت نزلو خينو درجة دحر ولدي كلا أي درجة يحزن تبلنا مجنان كوينو أي سمعن كند علامة أي حدا ممهر كا فلتت نتمهارو متحلاف التحساس بأم بمعبايكا أب أكاديمياوي ديناوي محبراون قدات أو انتاويلو تتاتن وسيتاتن كبركتو عادي تراي تصاوت ببيت تمهارو بمحبحب مستفلالي دليتاتو من صقماتو من بمتعصافكا كم أرآيا بمخان
ኣብ መንፈስ ተምሃርኡ ዓብይ ክብሪ ይቐርጽ። እዚ ኸዓ ኪኖ ትምህርቲ ነባሪ ጽልዋ ይፈጥር። በዚ ምኽንያት ኢና ኸዓ መብዛሕትና መምህራንና ዘይንርሶም። ንፉዕ መምህር እምበር ኣብ ምህናፅ ኣወንታዊ ዝምድናታት ምስ ተምሃሮ ዘለዎ ድሌትን ብቕዓትን ዘንጸባርቕ ንውልቃዊ ድሌታት ተምሃሮ ዝርዳእን ንኹሎም ተምሃሮ ንኽዕወቱ ንምሕጋዝ ዘተባብዕን ኮይኑ ኣብ መወዳእታ ድማ ኣወንታዊ ኣርኣያ ኮይኑ ክወፅእ ይድለ እምበር ነዞም ኩሎም ኣብ ላዕሊ ተጠቒሶም ዘለዉ ኣወንታዊ ናይ ንፉዕ መምህር መምዘኒ ከመይ ጌርና ኢና ነጥርዮም እንተኢልና እቲ መልሲ ዳርጋ ኩልና ንፈልጦ ኢና። ናይ ዓመታት ትምህርትን ፃዕርን ድሌትን ኢልና ብሕፅር ዝበለ ክንምልሶ ከለና እቲ ርዝነቱን ክብደቱን ግን ኣብ ዘላትና ሓፃር ግዜ ክንገልፆ ስለ ዝከብድ እዩ እምበር ከምዚ ካበልና ኣብ ረቲል ግን ነዞም ኣብ ላዕሊ ዝተጠቕሱ ዓመታት ዝወስዱ ትምህርቲ ብብልሃትን ጥበብን ተረድኦ ልዕሊ ኩሉ ግን እቲ ዕላምኡ ሓደን እንኮ እቲ ቅዱስን ከላሙላህ ምምሃር ስለ ዝኾነ ብልጫታቶምን ኣድማዒነቶምን ከይጎሰየ በቲ ናይ ብዙሕ ዓመታት ተመክርኡ ሓውናን ሸኽናናን ሸኽ ዓባስ ብጣዕሚ ክቐልልን ክምቅርን ገይሩልና። እዚ ኣብ ኩሎም ምምሃራን ሓያል ናይ ነፍሲ ምትእምማን ፈጢሩ ብዙሓትና ከዓ እቲ ሕቡእ ብልጫታትና ከነንፀባርቆ ዕድል ረኺብና። ዝኸበርኩም መምህራን ረቲል ኣብ ዝሓለፉ ዓመታት ንገለገለ ድማ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ንዝገበርኩምዎ ፍሉይ ተወፋይነትን ፃዕርን ብስም ረቲልን ተምሃሮኣን ልባዊ ምስጋናና ከቕርብ ደስ ይብለኒ። ናይ ምምሃር ኒሕኩምን ዘይንቕንቕ ደገፍኩምን ኣብ ሂወት ተምሃሮ ዓብይ ለውጢ የምፅእ ምህላው ዘይምማትእ ኮይኑ ዝልለ ዕብየት ክንርኢ ድማ ኣብቂዑና። ኣብ ናይ ተምሃሮ ሓድሽ ክእለት ምምዕባልን ሓቀኛ ፍቕሪ ትምህርቲ ምዕባይን ድማ ቀጥታዊ ነፀብራቕ ናይቲ ዘይሕለል ፃዕርኹምን ድኻምኩምን ምዃኑ በዚ ኣጋጣሚ ክጠቕሶ ከለኹ ረቲል ባእኻትኩም ሕብንቲ ምዃና ክትፈልጡ ይፈቱ። ምስ ተምሃሮ ናይ ምትእስሳር ምስ ዝተፈላለዩ ድሌታቶም ናይ ምትዕፅፃፍ ከምኡውን ቅቡልን መሳጥን ናይ ክፍልታት ሃዋህው ናይ ምፍጣር ዓቕምኹም ብሓቂ ኣነቓቓሕን ኣተባብዓን ኮይኑ ረኺብናዮ። ቀፂልኩም እውን ንተምሃሮ ንፈተና ኣብ ምድላው ንዝቃለሱ ተምሃሮ ምድጋፍ ኣብ ተምሃራይ ርእሰ ምትእምማንን ናይ ምፍላጥ ፃዕርን ከጥሪ ምግባርኩም ንቤት ትምህርትና ዝያዳ ዱልዱል መሰረት ሃኒፁላ ይርከብ። መምህራን መራሕትን ኣርኣያን ስለ ዝኾንኩም ድማ የቐኒልና። ንተምሃሮና ኣሚርካ ጥራይ ዘይኮነስ ፅንዓትን ፍልጠትን ምድላይን ሕልምታቶም ናይ ምግሃድ ርእሲ ተኣማንነት ኣስሪፅኩምሎም ኢኹም። እዚ ተረኽቦ ከዓ ኣዝና ዕድለኛታት ኮይኑ ክስማዓና ይገብር እሞ ንዝመፅእ ሴሜስተራት ድማ ብዝያዳ እንዳተመሓየሽና ኣብ ዝለዓለ ደረጃ ክንበፅሕ ንረቢ ስብሓነ ወተዓላ ዱዓና ብምግባር ብሃንቀውታ ከዓ ንፅበ። ወሰላሙ ዓለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ።